السلام علیکم ویورز، میں ضامن عباس تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ولیج ولاگ۔ تے اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے، میں تہاکوں اپݨے دیہات دا ماحول ݙکھینا۔ تے پہلے پہلے شروع کرینے ہیں بھئی تہاکوں اپݨا اساں، بھئی اساں کیڑھی چیز وہیندے ہیں، او ݙکھینے ہیں۔ تاں پہلے پہلے تہاکوں ݙکھینے ہیں بھئی اے اساں اتھاں کنولا گݙی پئے ہیں۔ اے ساݙے مال کیتے گھاہ ہے پیا، تساں سارے ݙیہدے پئے وے۔ تے اݙے ڄل کے تہاکوں ݙکھینے ہیں مال شال، باقی سارا چیزاں ݙکھینے۔ تے اے تساں ݙیہدے پئے ہو سارا مال کھڑا تھیا، اے چھوٹا مال ہے، تے اے وݙا مال ہے۔ باقی تہاکوں ݙکھینے ہیں اڳاں ماحول، بھئی انہاں کوں جیڑھا اساں بھوں گھتینے ہیں، او کیڑھی چیز اچ چھݨیندے ہیں، تے او بھوں اساں اس چیز اچ چھݨینے ہیں۔ ولا تہاکوں ݙکھینے ہیں بھئی اساں گھاہ کیڑھی چیز اچ ٹکینے ہیں، تے اے ہے مشین جیڑھی تے گھاہ ٹکیدا ہے، ولا مال کوں گھتیدا ہے۔ تاں ویورز، تہاکوں مشین ݙکھا گھدی ہے، بھوں چھاݨݨ والی، چھاݨݨ ݙکھا گھدا سے۔ تے ہݨ تہاکوں ݙکھینے ہیں بھئی چھوٹا جیہاں چھپر جتھے مال سردیاں دے وچ ٻدھیندا رہیے۔ اے ہے انہاں دا چھپر۔ تاں ویورز، ہݨ ڄلدے ہیں، تہاکوں اپݨی گندم ݙکھیندے ہیں، او وی ساݙے علاقے دی شان ہے۔ اے تساں ݙیہدے پئے ہو، اے ساݙی گندم ہے۔ نال اے سکول وی کھڑا تھیا، اتھاں ٻچے پڑھدن۔ اے سکول مڈل سکول ہے، اتھاں سارے ٻال پڑھݨ آندن، چھوٹے چھوٹے اٹھویں کلاس تک۔ تاں ویورز، میں تہاکوں اپݨی گندم ݙکھائی ہے، ہݨ تہاکوں ڄلدے پئے ہیں بور ݙکھاوݨ، جیڑھے نال اساں گندم کوں پاݨی لینے ہیں۔ اے جیڑھا ایریا پیا سارا، اتھاں اساں کرکٹ کھیݙدے ہیں۔ اے ساری جاہ خالی سٹیڈیم ہے، سمجھو سارا اے ہے گاؤں دا سٹیڈیم، ایہو جیہاں ہوندا۔ اساں تہاکوں اپݨا بور ݙکھاوݨ آئے تے اڳوں اے وی ݙسا ہے۔ تے اے ایویں گاؤں دے وچ عام تاں ودے رہندے۔ اے ہے سارا بور، اے ہے پیٹر، اے ہے بور۔ اتھوں پاݨی ویندا گندم کیتے، پروں گندم ہے، او وی گندم ہے۔ اے بور دا کھوہ، اتھوں تلوں پاݨی آندا بور کیتے، ولا اتھاں اڳاں بور چلدا ہے۔ تساں سارے بور کوں تاں ڄاݨدے ہیوے۔ تے اس ولا پاݨی نال اڳاں اساں گندم کوں پاݨی لینے، اپݨا کنولے کوں پاݨی لینے۔ تاں ویورز، میں تہاکوں اپݨے گاؤں دا ماحول ݙکھائے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ ولا مزید تہاکوں کوئی نویں ویڈیو ݙیسوں، انشاءاللہ نواں ولاگ ہوسی۔ تے اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے، تساں ساراں کوں پتہ ہے، میں تہاکوں ماحول اپݨا ݙکھائے ولیج دا، بھئی جیویں اساں رہندے ہیں۔ کل انشاءاللہ تہاکوں مزید انٹرٹین کرݨ کیتے چیزاں ݙکھیسوں انشاءاللہ۔ تے اڄ دا ولاگ کرینے۔